بالا ئەمسە بۈگۈن سىلەرگە ئۆگىتىدىغان مانا شۇ 30 تا جارچاڭ سەينىڭ ئىچىدىكى 10-سېيىمىز خوڭشاۋ شىزىتوۋ، ھە. كېتىدىغان ماتېرىياللارنى سىلەرگە بىر قۇر چۈشەندۈرۈپ قوياي. كالا گۆشى، ئوپيەن. ماۋۇ ئەمدى ھېلى پىشاغان ۋاقتىمىزدا ئىشلىتىدىغان خۇرۇچلار ماۋۇ. باجو، خۇاجو، سامساق، سىنجاڭ، لازا، سوڭپياز. ماۋۇ چۇڭجياڭ شۇي ماۋۇ. بۇنى گۆشنى بەللىگەن ۋاقتىمىزدا ئىشلىتىمىز بۇنى. بۇنىڭ ئىچىدە سىنجاڭ، سوڭپياز، شياۋچۇڭ بار. بۇنىڭ سۈيىنى ئىشلىتىمىز، ھە. ئۇنىڭ كېيىن مانا كراخمال، ديەنفېن. ماۋۇ سىنجاڭ، سىنجاڭنى ئۇششاق چانىۋالىمىز، ھە، سىنجاڭمۇ. ماۋۇ سوڭپيازنىمۇ ئۇششاق چانىۋالىمىز. بىر تال تۇخۇم، ھە. گۆشنى بىر توغرىۋالىمىز ئەمدى. بۇنى ئامال بار جاۋرۇجىغا سالمايمىز، ھە. ئۆيدە قىلغان ۋاقتىمىزدا، ئاز قىلغان ۋاقتىمىزدىچۇ. بۇنى شۇ چانىغىنىمىز بىلەن ماۋۇ جاۋرۇجى سالغىنىڭلار ئوخشىمايدۇچۇ. ما چانىغان ۋاقتىمىزدا ئازراق بىر چوڭراق بىر كىلى كەلسە بولمىسا، ھېلىقى ماۋۇ ۋەزىچۇ بىر خىل يېيىشلىك چىقمايدۇ. بۇنى شۇنىڭ ئۈچۈن چوڭ بىر پىيار توغرىلىپ، ئۇنىڭدىن كېيىن سىر توغرايمىز، ھە. ئۇنىڭدىن كېيىن ئەڭ چانىساق بولىدۇ. ئەمدى چانايمىز، ھە. ھە، بۇنىمۇ چاناپ بولدۇق، مانا، ھە. قاراڭلار. ماياق قىلىۋالساڭلار بولدى، ھە. ئۇششاقراق قىلىۋالساڭلار بولدى. ئەمدى ما قورۇق ماينى، قورۇق ماينى ئازراق قوشۇۋاتىمىز. چۈنكى نېمە دېسەڭلار، يۇمشاق چىقىدۇچۇ گۆش. گاڭ قارا گۆش كەلسە قاتتىق چىقىۋالىدۇ. شۇڭا ئازراق قورۇق ماي قوشۇۋاتىمىز، ھە. قورۇق ماينى ئۇششاق توغرىساقلا بولىدۇ. ئەمدى بۇ خوڭشاۋ شىزىتوۋنىڭ نېمىسى دېسەڭلار، ئەمدى 七分瘦，三分肥 دېگەن گەپ بار. ئۇنى ئەمدى چۈشەنسەڭلار، 70% قارا گۆش بولىدۇ، 30% ماي بولىدۇ. ئاندىن كېيىن ئۇ گۆش پىشىپ چىققان ۋاقتىڭلاردا يېيىشلىك بولۇپ چىقىدۇ. مانا ئەمدى. ئەمدى ما ئوپيەننى توغرايمىز ئەمدى. ما ئوپيەننى توغرىغان ۋاقتىڭلاردا ما ئۇششاق دىڭ-دىڭ توغرىۋالىمىز، ھە. نېمە دەپ ئوپيەن قوشىمىز دېسەڭلار، ماۋۇ گۆشنىڭ ئىچىدىكى شۇيفېڭسىنى ماۋۇ ئوپيەن تۇتۇۋالىدۇ. ماۋۇ ئۆزىنىڭمۇ سۈيى بارغاندىكىن ماۋۇ ئوپيەن ئىچىدە. شۇڭا گۆشنى پىشاغان ۋاقتىمىزدا ھەم زالىغان ۋاقتىمىزدا ما ئوپيەننىڭ رولى سەل يۇمشاق چىقىرىپ بېرىدۇچۇ گۆشنى. شۇنىڭ ئۈچۈن ئوپيەننى ئازراق قوشىمىز. ما ئۇششاق توغرىۋالساق بولىدۇ. توغرىغان ۋاقتىڭلار مانا ئۇششاق قىلىۋالساڭلار بولىدۇ، ھە. بۇنى مانا گۆش قوشىمىز. ئەمدى بۇنى بەللەيمىز ئەمدى. مانا ماۋۇ سىنجاڭ، توغرىغان سىنجاڭ، سوڭپياز، ما سىنجاڭنىڭ سۈيىنى تازا سىقساڭلار، مانىڭ تەمى چىقىدۇچۇ، ئاز سۇنىڭ ئىچىگە. ما سۈيىنى ئىشلىتىمىز، ھە. ھەم بۇنىڭ سۈيىنىمۇ چىقىرىۋالدۇق. دەسلەپ جالىغان ۋاقتىڭلار جىق جالىمايسىلەر، نورمال، نورمال جالايمىز. ئەمدى بۇنىڭغا دىۋىر ئورنى، ھە. تۇز. تۇزنى بەرگەن ۋاقتىڭلاردىمۇ بەك جىق بېرىۋاتماڭلار. جىجىڭ، شېكەر، ئاقمۇچ، خۇاجياۋمى، شىسەنشياڭ، ھە، شىسەنشياڭنى ئازراق بېرىمىز. ئازراق شىڭچۇ، دۇڭگۇجياڭيۇ. ئازراق، ھە. ئۇرغان ۋاقتىڭلاردىمۇ بۇنى بىر يەردىلا ئۇرسىلەر، ھەرگىز ئوڭ، سول دەپ ئۇرمايسىلەر. يامسا ما نېمىسىنى، سۈيىنى قايتۇرۇۋاتىدۇ. بىر خىل ئۇرسىلەر. ھە، تۇتقان ۋاقتىڭلاردا شۇ نېمىگە ئۇرۇپ تۇرساڭلار سۈيىنى يەيدۇ. گۆش چاپلاشقان ۋاقىتتا بىر خىل شىرىش بولغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن قالغان بىر بىلەننى بېرىمىز، ھە. سۇنى قانچىلىك جىق يېگۈزەلسەڭلار ۋەنزىگىچۇ، گۆشنى پىشۇرۇپ چىققان ۋاقتىمىزدا بۇ ۋەنزىنى شۇنچىلىك نىڭ بولۇپ، خۇا بولۇپ چىقىدۇ. بۇنىڭ سۈيىنى تازا يېگۈزۈۋالدۇق. ئەمدى تۇخۇمنى بىرنى چاقىمىز، ھە. تۇخۇم چېقىلىپ، تۇخۇمنى بىر يېگۈزىمىز، ھە. ئەمما تۇخۇمنىمۇ يېگۈزۈپ بولدۇق. ئەمدى ماۋۇ كراخمالنى، ھە. كراخمالنى سالىمىز ئەمدى. كراخمال جىق بېرىۋاتمايمىز. تازا كراخماللارنى، شۇ سۇلارنى، تۇخۇملارنى تازا يېگۈزۈپ، نېمە قىلغان ۋاقتىڭلار، قولۇڭلارنى تاقىساڭلار، بىر ۋەزنىڭ نېمىسى چىقسىلا بولدى. بۇنىڭغا ئەمدى ئازراق سۇماي بېرىۋاتىمىز، ھە. ھېلى قولىمىزغا بەك چاپىشىۋالمايدۇ. قازاننى ئېسىپ، ماينى قۇيىمىز، ھە. قازاندا راۋۇرۇس قىزىپ بولغاندىن كېيىن ماينى قۇيىمىز، ھە. ماينى قۇيغان ۋاقتىڭلار جىقراق قۇيىسىلەر جۇمۇ. ماينىڭ قىزىقى شۇ 160قا، 170كە چىققان ئەلدى، ئۇ كۆرۈۋالغان ئەگەر بەزى سالىمىز، ھە. ئەمما مايمۇ قىزدى، ئوتنى سەل بوشلۇق قويۇپ تۇرۇپ، ما قولۇڭلارغىچۇ ما ماينى سۈرۈۋېلىڭلار. سۈرۈۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ گۆشنى ئالىمىز، ھە. سەل چوڭراق ۋەزىن قىلىمىز. بۇنداق ماينى قىلىۋالساڭلار، ما قولۇڭلار چاپلاشمايدۇ، ما گۆش. يۇمىلاق قىلىمىز. ماي راۋۇز قىزغاندا ئۇچۇرغان سالىمىز، ھە. چۆرىسىدە سالىڭلار. گۆشلەر ساپ بولغاندىن كېيىن چۆمۈچنى سالماڭلار، ھە، بىر ئۆزى بىر تىڭشىڭ بولسۇن. قازاننى مىدىرىپ بەرسەك بولىدۇ. بىرەر مىنۇتتا زالىۋالدۇق، ھەم تىڭشىڭ بولدى، ھەم شويلىنى سېلىپ ئارىۋاتىمىز مانا. ئوتنى ئۆچۈرۈۋېتىپ، ئاشۇ ئۆزىنىڭ قىزىقى بىلەن زالايمىز، ھە. يانسا ئىچى پىشمايدۇ. ۋەزى چوڭ بولغاندىن كېيىن ئوتنى ئىششىق قىلىۋاتسا ئىچى پىشماي چۆرىسى كۆيۈۋالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئوتنى ئۆچۈرۈۋېرىپ، ئاشۇ ئۆزىنىڭ قىزىقى بىلەنلا زالايمىز. 4 مىنۇتتا 5 مىنۇتنىڭ ئارىلىقىدا زالىساڭلار ئىچى ئىچىگە ئىسسىق ئۆتىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ھەم پىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەگەر ئوتنى ئاچىمىز. قاراڭلار مانا، مانىڭ رەڭگىنى. ساغۇ چىقىدۇ. ئوت ئىششىقلاپ كەتكەندىن كېيىنلا كۆيدۈرۈۋاتىسىلەر. بۇنىڭ ئىچىدە دېگەندە ئوپيەن بار، سوڭپىياز بار، سىنجاڭ بار. ھەم ئوتنى ئېچىپ، ماينى قىزىتىمىز. مانا چۆرىسىنى سەل قاتۇرىمىز. 40 مىنۇت دۈملەيمىز شۇ بۇنى. شۇنىڭ ئۈچۈن بۇنى سەل قاتۇرۇۋالمىساق بولمايدۇ، ئەمسە ئىزىن كېتىدۇ. بۇنى 2 مىنۇت زالىۋالدۇق، ئەمدى ئېۋېتىپ، ماينى ئازراق قۇيۇپ، باجۇ، ھە؟ باجۇ، باجۇ، سامساقلارنى سېلىپ، بالارنى ئازراق قورۇۋېلىپ، بۇنىڭغا شۇ سۇنى دۈملەيمىز ئەمدى. سۇنى بەرگەن ۋاقتىڭلاردا جىقراق بېرىمىز سۇنى، ھە؟ چۈنكى 40 مىنۇت دۈملەيمىز بۇنىچۇ. سۈيىنى جىقراق بەرمىسەك بولمايدۇ. قاينىيۋەرسە سۈيى خوراپ كېتىدۇ، سۈيى قالماي قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن سۈيىنى جىق بېرىمىز. سۇنىمۇ بېرىپ بولدۇق. ئەمدى تەم بېرىنى ئەمدى. تۇز. ۋېيجىڭ، جىجىڭ، شېكەر، ئاقمۇچ، خۇاجياۋمى. بۇنىڭ كېيىن شېڭچۇ، دۇڭگۇ جياڭيۇ. لوتۇنى سەل جىقراق بېرىمىز، ئەمما خۇڭشۇ بولغاندىكىن رەڭگىنى سەل قېنىقراق چىقىرىمىز. سۇ قاينىغان ۋاقتىدا ئەنكىن سالىمىز، ھە. لياۋجۇ، ھە، لياۋجۇنى ئازراق قويۇۋاتىمىز، لياۋجۇنى. نېمە دېسەڭلار، كالا گۆشى، ئۇنىڭ كېيىن قورۇق ماي ئىشلەتتۇق. ئىشلەتكەندىن كېيىن ئانىڭ كالا گۆشى بىلەن قورۇق ماينىڭ پۇرىقىنى يوقىتىۋاتىدۇ، شاڭۋېرسى يوقىتىدۇ، شىڭۋېرسى يوقىتىدۇ. نېمە ئۈچۈن مەن شۇنچىلىك جىق سۇغا ئازراق تۇز بەردىم؟ چۈنكى شېڭچۇ، لاۋچۇ، جياڭيۇنىڭ ئىچىدە تۇز بار. مەن يەنە ئازراق تۇز بەردىم. ئۇنىڭ كېيىن بەزىدە بەلگە ئاستىدىمۇ يەنە تۇز بار ئىچىدە. كەينىدە پىشىپ چىققاندىن كېيىن، ئۇنىڭ كېيىن تۇز تەمىسىنى يەنە قايتىدىن بىر تەڭشىۋالساڭلار بولىدۇ. دەسلەپ دۈملىگەن ۋاقتىمىزدا ئۇنداق جىق بېرىۋاتمايمىز تۇزنى. سۇ قاينىغاندىن كېيىن بەزىدە سالدۇق، ھە. ئەمدى بوش ئوت بىلەن 40 مىنۇت دۈملەيمىز، ھە. ئاغزىنى يېپىپ قويۇپلا 40 مىنۇت. بۇمۇ 40 مىنۇت دۈملىۋالدۇق. يەنە بۇمۇ پىشتى. يەنە بۇنى تاقسىغا ئېلىپ، ئۆزىنىڭ سۈيىنى ئالىمىز ئەمدى. ئەمدى شۇيديەنفېڭنى ئازراق بېرىپ، گوچيەن قىلىمىز، ھە. بەك قويۇق قىلىۋاتمايسىلەر. ئۇنىڭ كېيىن پاقراق ماي. پاقراق ماينى ساپ بولغاندىن كېيىنلا ئازراق قوناق يۇم ئېلىۋېلەرلا قىزىل لازىنى سېلىپلا ھەم ئالىمىز، ھە. تۆپىگە جىزىنى قۇيساقلا بولىدۇ. بالىلار ياپسا، مانا خۇڭشاۋ شىزى تۇنى كۆرۈۋالغانسىلەر؟ كۆرۈۋالدۇق. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىسۇن. كېلەر قېتىم سىلەرگە جىنجاڭ رۇسىنى ئۆگىتىپ قوياي، ھە.